او چھوہرا ہوراں، کیا چائی ودے؟ ݙکھاواں، ݙکھاواں۔ کیا چائی ودے؟ اچھا، چھولے چائی ودے۔ السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ٹھاک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جمال، تے تساں ݙیہدے پئے یوٹیوب چینل جگنو بھائی۔ اے ٻال جھولے کھاندے کھڑن سئیں، اے ملتان شریف دے وچ اساں ڳئے ہاں کہ تھوڑا جیہا کم آ ساکوں، لیپ ٹاپ چینج کراوݨا ہئی، تے اوندی وجہ توں اساں ڳئے سے ملتان شریف وچ قلعہ کہنہ قاسم باغ دے۔ اساں تھوڑا جیہا ماحول چینج کرݨ کیتے ریسٹ کریندے پئے ہیں، تے ٻال کھاندے پئن جھولے۔ ٻال تے انجوائے کریندے پئن، تے اساں آکھے سئیں تھوڑا جیہا اساں وی ماحول انجوائے کر گھنوں، تے دوستاں نال ویڈیو بݨا کے شیئر کریندے ہیں۔ تے دوستاں کوں گزارش کریسوں جو ساݙے چینل، یوٹیوب چینل جگنو بھائی کوں سبسکرائب کر گھنو، تے ویڈیو کوں کر گھنو لائک، تے جمال صاحب، کیا ہوا آپ کا؟ ساݙے ویڈیو کوں ضرور لائک کیتا کرو، تاکہ ساݙے ہر آوݨ والی ویڈیو تہاݙے تک پہنچے آسانی نال۔ تے اپݨی کومنٹ دے وچ رائے ضرور ݙتی کرو جو تہاکوں ساݙی ویڈیو کیویں لڳدی ہے۔ اگر تہاکوں ساݙی ویڈیو اچھی لڳدی ہے تو ضرور ساکوں کومنٹ کریسو، تے کومنٹ دا جواب اساں تہاکوں ضرور ݙیسوں۔ ہاں، کیا؟ ہاں، ہاں، جمال صاحب، تھک ڳئے، ہاں؟ کوئی گرمی نہیں۔ اگر آپ کو گرمی لگتی ہے تو میں آ جاتا ہوں۔ بچوں کے ساتھ انجوائے کر لیتے ہیں۔ میں تو کہتا ہوں آپ جھولو۔ ہاں، ٹھیک ہے۔ ادھر آ جاؤ، ایسے نہ کرو، گر جائے گا۔ ادھر، ادھر چلے جاؤ، اپنے بنوانے پہ چلے جاؤ۔ شیان ہے، بنوانی ہے۔ یا پھر انٹرنیٹ پہ آ کے۔ باتیں کرو نا۔ آ جاؤ۔ ٹکلے ادھر مر جا۔ ہاں جی، چلو۔ ایک ایک ہو کے آؤ نا، ایک ایک۔ چلے آگے۔ یہ کون سی سلائیڈ ہے؟ بݨدی کسے کوں نہ کر۔ جی جمال صاحب، اب بتائیں آپ، کیسا لگا آپ کو ملتان؟ ملتان ماشاءاللہ بہت پیارا ملتان ہے۔ اچھا۔ تے میں اپݨے ݙیکھݨ والے کوں آکھساں جو ملتان ضرور وزٹ کرو۔ میک نکال لو، میرے خیال میک نکالنا چاہیے۔ اور آپ یہ اب اٹھائیں گے، بیگ بھی آپ خود اٹھائیں گے، اب میک میں اٹھاؤں گا اور لوگوں سے لیں گے انٹرویو اور دلچسپ باتیں۔ اوکے، کچھ نہیں۔